السلام عليكم اخواني اخواتي وسوي لا بيانفوني معايا في اون نوفيل فيديو اللي ان شاء الله غادي نحاول نكمل فيها لي زوندولور تريفازي اللي كنا شفنا ولا اللي كنا بدينا اونصوبل. دونك نتمنى ديروا ابوني للماشين، نتمنى تبارطاجيو مع لي كوليك تاعكم. دونك لا جوست ان بتي رابيل كونسيرنون les onduleurs le montage اللي خدمنا به. Donc nous avons travaillé pour un onduleur triphasé يعني l'alimentation عندنا triphasé commande 180. Donc la commande 180 يعني معناتها انني كنكوموندي كل انتربتور pendant 180، c'est-à-dire كنكومونديه باغ اكزومبل في يعني كنعطي لا فيرميتور تاعو في بي على 3 جوج بي على 3 بي على 3 يعني في لو توتال كنلقى 180 دوغري يعني كنست pendant 180 دوغري. دونك كنا رسمنا لي طونسيون كومبوزي si vous vous rappelez. donc لقينا لا طونسيون UAB comme ça. Donc à chaque fois la tension UAB كتساوي la tension EB هي la tension اللي عندي في la source. après كتولي نول من بعد تاخذ une tension négative. la même chose بالنسبه la tension composée UBC. donc les tensions composées ce sont les tensions entre phases. et لقينا aussi la tension UCA, la tension entre la phase C et la phase ou bien la phase 3 et la phase 1. donc l'objectif تاع هاد la vidéo غادي نحاول نشوفوا ensemble comment déduire les tensions simples, c'est-à-dire les tensions VA, VB et VC. donc l'objectif هو انني نشوف هاد les tensions combien il vaut et aussi de les dessiner ou de faire leur chronogramme. donc pour ce faire غادي نبدا tout d'abord. donc بالنسبه لي circuit triphasé donc كتعرفوا بان la tension بعدا لا خدينا une tension la tension UAB. donc la tension UAB donc هي la tension VA moins la tension VB, d'accord. donc il خدينا la tension UBC et la tension VB moins la tension VC. donc ce n'est que la différence entre deux tensions simples. et la tension de même la tension UCA. donc la tension UCA c'est la tension entre la tension simple C et la tension simple A. donc غنحتاج هادو و aussi غنحتاج donc كتعرفوا بان un système triphasé c'est un système équilibré, c'est-à-dire il خديت par exemple UAB plus UBC plus CA كنلقى la tension nulle. la même chose بالنسبه لي tensions simples. donc la somme تاع هاد لي tensions هادو c'est le vecteur nul. donc VA plus VB plus VC كتعطيني le vecteur nul. donc انا غنحيد لي فيكتور وغنخدم بالموديول. donc le module غناخدو بوزيتيف. donc VA VB VC égale 0. donc ما نبقاش نخدم بلي فيكتور متجهات. داكوغ. دونك دابا الا جينا نشوفو الا جيت ندير باغ اكزومبل انا لوبجيكتيف عندي نخرج كل وحده من هادو. دونك غنبدا باغ اكزومبل في ا كنشوف لي بوين فين كاينه عندي في ا كاينه عندي في لا طونسيون يعني فين هما لي طونسيون كومبوزي اللي فيهم في ا كاينه في هادي وفي هادي، داكوغ. دونك غنحاول فين ما عندي لا طونسيون في ا باغ اكزومبل. دونك في الاول غندير كالكول دو في ا. دونك غادي ناخذ لا طونسيون UAB moins la tension UCA. donc فين عندي لا طونسيون فين عندي هاد لو بوين A. donc شنو غادي نلقى؟ لا درت UAB moins UCA غتعطيني VA moins VB moins VC plus VA. donc غادي تعطيني هي جوج المرات VA moins VB plus VC، داكوغ. دونك غنمشي لهاد ليكواسيون هادي. donc هاد ليكواسيون الا خرجت VB plus VC دوزتهم لوطر كوتي غيولي سابقهم لو موان. donc VB plus VC donc الا دوزتهم لوطر كوتي موان غتعطيني هي VA. donc هاد لو تيرم هذا فو VA من هاد ليكواسيون. donc هنا يعني غتولي عندي هي 3 VA، داكوغ. donc الا بغينا لا طونسيون VA donc شنو غادي ندير؟ غندير هي 1 tiers la tension composée UAB moins la tension composée CA، d'accord. donc هذه نقدروا نقولوا سي اون ريغل جينيرال يعني اللي نقدر نخدم بها في لي زوتر طونسيون بلا ما نعاود لو كالكول. مي دو توت فاصون هاد لو كالكول اي لي سامبل يعني ماشي شي حاجه اللي صعيبه. دابا لا بغينا لا طونسيون VB. donc la tension VB غادي لا ميم شوز غناخذ لي طونسيون اللي فيهم لو بوين B اللي فيهم B. donc هي UBC و UAB. donc ندير الفرق وندوز
بهاد لا طونسيون هادي. دونك غادي تعطيني 1 تيير لا طونسيون يو بي سي موان. دونك كنبدا بالبي، كنبدا بلو بوين الاول وكنسالي بيه. دونك يو بي سي وغنسالي بي في الاخر. دونك فوالا غتعطيني هي يو بي سي موان يو ا بي. تقدروا ديمونطريوها كيف درت لها انا في الاول. وعندنا لا طونسيون في سي دونك غتعطيني حتى هي 1 sur 3. دونك كيف قلت غنبدا بلو بوين سي وغنسالي بلو بوين سي. دونك لا بديت بلو بوين سي دونك من بعد غنشوف فين هم هنايا اللي كتبدا بلو بوين سي. دونك سي سي ا، وفين اللي كتسالي بالسي سي بي سي. فوالا دونك هذا بالنسبه لو كالكول تاع لي طونسيون لي طونسيون كومبوزي. دابا الا بغيت غير نمثلهم دونك غيعطيني لو ديسان. دونك لو ديسان تاعهم دونك ماشي شي حاجه صعيبه. غنحتاج غير هاد لو كرونوغرام اللي درت. دونك هاد لو كرونوغرام اللي درت ونبدا باغ اكزومبل عندنا لا طونسيون في ا غنبدا نحسب بالبارتي البارتي. دونك شو تبعوا معايا باش تشوفوني كيفاش غندير. دونك لا غناخذ ورقه اخرى دونك كوم سا. فوالا غادي نحط تو دابور لي طونسيون اللي لقيت. دونك لقينا في ا كتساوي 1 تيير لا طونسيون يو ا بي موان لا طونسيون يو سي ا. لقينا لا طونسيون في بي كتساوي لو 1 تيير لا طونسيون يو بي سي موان لا طونسيون ا بي. و aussi لقينا لا طونسيون في سي باردون كتساوي لو 1 تيير لا طونسيون يو سي ا موان لا طونسيون يو بي سي. دونك هادو ثلاثه. دونك غادي نحاول ندير نرسم لي كرونوغرام تاوعي. دونك هنا لي كرونوغرام غير باش تتبعوا معايا. دونك غادي نحاول نرسم كل وحده بوحدها. في لو مونتاج غنحاولوا نديروا وحده ناقص وحده. دونك هنايا في الاول غنبداو بلا طونسيون في ا. هنايا غادي تكون لا طونسيون في بي. فوالا وهنا غادي تكون لا طونسيون في سي. دونك انا غنحاول ندير تدريجات باش تبان لي ديك لو ان تيير. دونك بحال دابا هنا ها واحد ها جوج ها ثلاثه. دونك ici en bas aussi 1 2 3 la même chose ici 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3. دونك غير باش يجينا شويه لو كرونوغرام مزيان. دونك في لوتر كوتي هنايا غادي نحاول نبين لي بوين بي سور 3 لي بوين فين كيكون عندي لو شونجمون. دونك بي سور 3 2 pi sur 3 3 pi sur 3 اللي هي pi 4 pi sur 3 5 pi sur 3 et à la fin 6 pi sur 3 اللي هي le point de pi. دونك هنايا pi sur 3 غندير غير لي بوين اللي باينين. دونك هنايا عاوتاني سي 2 pi. دونك هنا 4 pi sur 3 bien sûr l'autre c'est 5 pi على 3. دونك غنحتاج هذا وهذا. فوالا وغنبدا لو مونتاج. غنبدا لو كرونوغرام باردون. دابا في ا قلنا كتساوي يو ا بي موان يو سي ا. دونك غنجي يو ا بي وهذا. دونك غنجي الفوقاني والتحتاني. غنبدا انترفال زون. دونك بحال دابا هنا من 0 حتى بي سور 3 من 0 حتى بي سور 3. دونك عندي يو ا بي كتساوي او بي. دونك او بي ولوطخ كتساوي 0. دونك او بي موان 0 هي او بي على 3 يعني تعطيني هي 1 على 3 او بي. دونك ها انا علاش رسمت هنا 3. دونك بحال جو سيبوز هذه هي او بي. دونك 1 تيير. دونك غتجيني ايسي دونك لو 1 تيير. دونك لو 1 تيير. فوالا ونمشي عاوتاني من بي على 3 ل 2 بي على 3. دونك عندنا هذه هي او بي والاخرى فيها موان او بي. دونك او بي موان او بي هي جوج المرات او بي. دونك دو فوا. دونك غتولي عندي جوج على 3 او بي. دونك ها 1 sur 3 ها 2 بي sur 3. دونك هنايا غنطلع ل 2 بي. فوالا نمشي حتى لا زون حتى البلاصه اللي عندي فيها. فوالا دونك من بعد
من بعد دونك زيرو وهنايا موان بي موان او بي. دونك زيرو موان او بي، الموان مع الموان هي البليس. دونك غنزل وغتبقى غنزل الاو بي. دونك غنزل الاو بي، فوالا او بي كوم سا. دونك من غنمشي بها حتى لبي. دونك جو بونس تكونوا فهمتوا دابا كومون جو في. دونك من مع بي، بي من وراها دونك عندي موان او بي، وهنايا عندي زيرو موان او بي موان زيرو. دونك غتبقى موان او بي و سور 1 سور 3 دونك غتولي اون فالور نيجاتيف. دونك غتنزل وغتولي عندي موان او بي. دونك انا درت لو تري الاول باش تبان ليا. دونك التالي غنمشي حتى 4 بي على 3. دونك من ورا 4 بي على 3 بقات شنو ولات عندي؟ دونك باردون. دونك هنايا قلنا دونك من نعاود من 2 بي على 3 دونك سي 0 موان او بي سي او بي. من بعد سي موان او بي موان او بي بلس موان 0 دونك سي موان او بي. من بعد غتولي هادي فيها موان او بي وهادي فيها دونك بلس او بي. دونك موان او بي بلس او بي موان او بي. داكوغ. دونك انا مكنهضرش دابا بالسين، كنحيد لو سين عاد كندير. دونك عندي ناقص او بي هنايا ناقص او بي ناقص او بي. دونك هي جوج المرات، هي جوج المرات لا فالور او بي نيجاتيف. دونك غنزل جوج، فوالا. دونك غنزل جوج حتى لين حتى ل5 بي. دونك في 5 بي على 3 من وراها كتولي زيرو، وهنايا كتبقى كتولي او بي. دونك زيرو زيرو ناقص او بي، دونك هي ناقص او بي، فوالا. دونك هذا هو الكالكول. سي كوم سا كومون في، فوالا. دونك راه كتجي اون فالور، انا بيتيت ما نكونش رسمت مزيان ولكن راه كتجينا اون فالور سيميتريك. دونك هادشي اللي لقيت هنايا كيكون سيميتري تاعو تحت لا ميم شوز. دونك انا دابا غنحاول باش نزرب، غنحاول نرسم بلا مسطره. دونك بالنسبه لاتونسيون في بي، دونك في بي قلنا هي يو بي سي موان يو بي موان يو ا بي. دونك هي هادي ناقص هادي، دونك هاد لي فالور ناقص هاد لي فالور. دونك غنبدا من 0 حتى بي سور 3. دونك من 0 حتى بي سور 3 دونك عندي دونك ديما لي فالور تاع هادي ناقص هادي. دونك عندي موان او بي ناقص بلس او بي. دونك هي ناقص جوج مرات او بي على 3. دونك غتجيني اون فالور نيجاتيف. دونك فوالا كوم سا غنرسم بلا مسطره باش ما نعطلش، فوالا. من بعد غتولي عندي زيرو ناقص او بي. دونك هي ناقص او بي على 3. دونك غتولي عندي دونك غادي يسبقها. دونك هنايا قلنا باردون، هنايا قلنا ناقص او بي ناقص او بي، جو مي ترومب. دونك ناقص او بي ناقص، دونك ناقص او بي ناقص او بي، فوالا. حيت هادي بوزيتيف هي جوج المرات. دونك هنايا خصها تمشي في جوج. دونك ميكسكوز خصها تمشي في جوج. من بعد غتولي عندي زيرو ناقص او بي. دونك غنطلع راه كندير انا لو ان تيير. دونك هاد البلاصه راني قسمتها، يعني هنايا هادي بلاصه هنايا يعني او بي مقسمه على 3. لو ان تيير 2 تيير 3 سور 3. داكوغ. دونك هنايا دونك لو 1 سور 3 هنا لو 2 سور 3 او بي بيان سور او بي لا ميم شوز من تحت. دونك من بعد غنمشي من 2 بي حتى لبي. دونك ولات عندي او بي وهنا ولات زيرو. دونك هي او بي ناقص زيرو. دونك سي او بي. غطلع الاو بي، او بي على 3 بيان سور، فوالا. دونك من بعد هنايا بقات او بي. دونك بقات او بي وهنا ولات ناقص او بي. دونك او بي ولات يعني او بي ناقص ناقص. دونك هي زائد يعني هي جوج مرات او بي، فوالا. دونك من بعد هنايا ولات زيرو. دونك زيرو هنا ناقص او بي. دونك زيرو ناقص او بي هي زائد او بي، ولكن على 3 بيان سور. هيا فوالا كنزل على 3.
دونك في هاد البلاصه هادي ولات عندي ناقص او بي وهنايا ولات زيرو. دونك ناقص او بي ناقص زيرو دونك سي موان او بي. دونك غترجع وغتنزل موان او بي. Voilà, donc هنايا concernant la tension simple VB, la tension simple VB. donc هنايا ناقص قلنا ناقص او بي زيرو. دونك هي ناقص او بي هنايا زيرو ناقص هي زائد. هنايا او بي ناقص او بي ناقص او بي هي جوج المرات. فوالا دونك هنا طلعت ل 2 sur 3 او بي. On a 1 sur 3 EP. Donc le dessin il est correct. Donc غنجي ل VC في الاخر. donc VC شنو قلنا هي le 1 tiers CA moins BC. donc ها هي لا طونسيون BC وها هي لا طونسيون CA. ولكن دونك غندير هادي CA moins دونك هاد لي فالور من الاولين ناقص هادو الا كانوا لي فالور بوزيتيف راه كيوليو نيجاتيف. كانوا نيجاتيف راه تيوليو بوزيتيف حيت كاين واحد لو سين موان هنايا. دونك غنبدا. دونك عندي 0 ناقص او بي. دونك 0 ناقص او بي. دونك هي ناقص او بي على 3. دونك 0 ناقص او بي هي ناقص او بي وغنقسم على 3. فوالا من بعد ناقص او بي زائد ناقص 0. دونك هي ناقص او بي. دونك ناقص او بي ناقص 0 هي ناقص او بي على 3. دونك غتبقى او بي. فوالا بحال هكا على 3. من بعد غتولي ناقص او بي ناقص هنا عندي فالور بوزيتيف دونك غتولي قدامها ناقص. دونك غتولي جوج المرات او بي. هي جوج المرات او بي ولكن دو فالور نيجاتيف. فوالا دونك هنا لو 1 تيير او بي. ما تنساوش هنا دو تيير او بي. من بعد من غنوصل لو بوين بي غتولي هنايا 0. دونك 0 ناقص او بي هي ناقص او بي على 3. ناقص او بي على 3. نطلعوا الاو بي على 3. دونك هنايا غتولي او بي فالور بوزيتيف ناقص 0. دونك سي اون فالور بوزيتيف. دونك غتطلع الفالور بوزيتيف ولكن بيان سور ديفيزي على 3. من بعد غتولي هنايا او بي ناقص هذه فالور نيجاتيف. دونك قبل منها غنديروا الموان غتولي بوزيتيف. دونك بوزيتيف بلس بوزيتيف يعني هي سي اون سوم دو بلس. دونك 2 يعني غتولي هي جوج المرات او بي على 3. فوالا دونك هنا غنديروا جوج المرات او بي على 3. و بيان سور دونك هنايا عندي تيتا. دونك هنا عندي 2 بي هنا عندي بي. هنايا 2 بي sur 3 وهنايا عندي بي sur 3 4 بي sur 3. Voilà, pardon, 5 pi sur 3 ou 4 pi sur 3. Donc, هذا concernant le tracé ou le chronogramme تاع les tensions simples. Donc, نتمنى تكون بانت لكم la méthode. Donc, c'est simple. Donc, كنشد نحط حدايا لي chronogramme اللي رسمت ونحط حدايا لي فورمول تاع les tensions simples. Je commence à faire la soustraction يعني intervalle بانترفال. ما نزربش tout doucement intervalle بانترفال وما ننساش le 1 tiers. Donc, دابا غندوز la valeur moyenne. دونك بالنسبه لهادو اللي بغيت نحسب لهم لا فالور موين دونك كيف ما كتلاحظوا بان سو سون دي فالور ولا دي كرونوغرام كي سون سيميتريك. بحال دابا اللي خدينا هادي راه دونك هنايا كنلقى لي فالور سون سيميتريك يعني من ورا بي كيوليو سيميتريك اوبوزي. دونك لا فالور موين تاع هادي ما نحسبهاش سي زيرو. دونك فالور موين زيرو. دونك حيت كما كتشوفوا هنايا عندي ولات عندي اوبوزي. دونك الا بغيت نحسب باغ اكزومبل لا طونسيون نحسبوا لا طونسيون افيكاس. دونك نحسبوا لا V1 VA نحسبوا بالنسبه لهادي لا طونسيون افيكاس هما بيان سور غتكون عندهم نفس لا طونسيون افيكاس. دونك كيف ما دونك بويسكو بعدا تو دابور بويسكو هنايا عندي سيميتريك. دونك هاد البلاصه من هنايا كلشي كيتعاود اوبوزي. دونك غنحسب غير على بي بلا ما ندير الانترفال حتى ل 2 بي ونضرب في جوج. دونك حسبي على بي. دونك انا في الاول ما نضربش في جوج غنحسبي حتى على بي. دونك كوم فو سافي بان لا فالور 1 لا فالور تاع في ا افيكاس. دونك الا درت الكاري غتولي هي 1 sur قلنا لا بيريود 1 sur بي وغندير l'intégrale تاع لا طونسيون في ا دي تيتا. دونك من 0 حتى ل تيتا.
هي نورمالمون كنحسبوا ملي تيكونوا عندنا كوم سا دي سيرفاس كنوليو نحسبوا بلامبليتود، يعني سهله. كنجي كنشوف بي، تنشوف البلاصه شحال كتساوي 1 sur 3 او بي فوا بي sur 3 دونك ديريكتومون. ولكن حيت انا ما عمرني درتها معكم في لي فيديو، دونك غنحسب لا ميثود اللي كتعرفوا اللي ديجا خدامين بها. دونك هنايا لا طونسيون في ا غنبدا نشوف كل هاد لا طونسيون هنا كل مره كتاخذ فالور، مره كتاخذ لو ان تيير، لو ان تيير تاع لا طونسيون، مره لو دو تيير تاع لا طونسيون. دونك شنو غادي ندير؟ غادي هنا نسيت هنا لا فالور او كاري، دونك هي 1 sur بي. دونك هنايا غادي نقسم الانترفال تاعي، انا غندير كالكول سامبل من 0 ل بي sur 3. دونك شحال هي لا طونسيون في ا؟ قلنا هي او 1 sur 3 او بي، دونك هي 1 sur 3 او بي لو تو او كاري دي تيتا بلس غنعاود من بي على 3 ل دو بي على 3، من بي على 3 ل دو بي على 3، دو بي على 3. دونك غادي عندي هي 2 على 3 او بي، غندير ليها الكاري وغندير دي تيتا، وعاد من بعد غندير بلس هادشي راه كله في 1 sur بي بلس الانتغرال من 2 بي على 3 حتى ل بي بيان سور او بي sur 3 لو تو او كاري دي تيتا. فوالا دونك هنايا غادي نخرج، دونك هي 1 sur بي، وغادي ندير الحساب تاعي عادي. دونك هنايا او بي هادو سي دي كونستانت غنخرجهم من الانتغرال، غيبقى لي غير سيرفاس هنا دي تيتا دي تيتا دي تيتا. دونك هنا هي او بي carré sur 9 fois θ من 0 حتى بي sur 3 plus 4 EB carré sur 9 l'intégrale de θ من بي sur 3 حتى 2 بي sur 3. هنا بليس هادي راه كتبان ليا هي هادي، يعني ديريكتومون ندير في جوج، ولكن انا سي با لا بين نضرب، سي با لا بين بويسكو قلت غنحسب بلا ميثود بازيك سامبل. دونك هنايا غتبقى ليا هي او بي كاري سور 9 فوالا غاسي ملتيبليي بار θ من بي دو بي sur 3 فوالا. دونك هي 1 sur بي. Donc, Naya EB carré sur 9 fois pi sur 3 plus 4 EB carré sur 9. هنا غتبقى 2 بي على 3 ناقص بي على 3 هي بي على 3 plus هنايا EB carré sur 9 fois دونك بي ناقص 2 بي على 3 هي بي على 3. دونك داكشي اللي قلت لكم هذه كان بامكاني من الاول نضرب في جوج. دونك هي هنا غنختزل ببي وغنعمل ب او بي كاري. دونك الا اختزلت بي غتمشي مع كلشي، دونك غتبقى ليا او بي كاري غنعمل ب او بي كاري على 9. دونك غتبقى ليا هنايا بي على 3 وهنا بي على 3 هي 2 بي على 3 داكوغ. دونك هنايا غتبقى ليا زائد باردون حيت بي مشات زائد 4 على 3. دونك خرجت الكاري وخرجت 9 واختزلت ببي. دونك فوالا تبقى هنايا بي على 3 مع بي على 3 هي 2 بي على 3 ومنها غتبقى 4 على 3 فوالا. دونك الا درنا في 1 افيكاس غتولي هي الغاسين تاع هادشي. دونك هي الغاسين تاع او بي كاري سور 9 فوا دونك هنايا 2 و4 هي 6 على 3 هي 2 فوا 2. دونك غتولي ليا هي او بي هي راسين دو او بي سور 3. ولا تنساوش انني درت غير لا مواتي، دونك خاصني نضرب في جوج. دونك هادشي كامل غنضربو في جوج، دونك فوا 2. دونك لا فالور افيكاس دونك كان خاصني هنا الفوق نورمالمون نضرب فوا 2. دونك هانتوما فهمتوا لا ميثود اللي درت. دونك جو في دونك لا فالور افيكاس هنايا فوا 2. دونك كلشي فوا 2. دونك هنايا بيان سور فوا 2. دونك غتجيني هنايا هي 2 المرات راسين دو 2 sur 3 او بي كاري او بي باردون او بي. دونك هذه هي لا فالور افيكاس، وهاد لا فالور افيكاس راه بالنسبه ليهم كاملين. دونك نتمنى تكون لا فيديو تاع اليوم بينات لكم شي شويه لو كالكول تاع لي زوندولور، هما ماشي صعاب. دونك يعني دي زابليكاسيون سامبل تيبقاو
ou un petit calcul comme ça et tout doucement vous arrivez à trouver les résultats corrects. Salam alaikum.